او چيڪ رکي بينڪ تي مان شاديء تي ٿي وڃان چيڪ رکي بينڪ تي مان شاديء تي ٿي وڃان جيڪي ڪلهه ماري ويا پلاند وٺڻ وڃان او جيڪي ڪلهه ماري ويا پلاند وٺڻ وڃان چيڪ رکي بينڪ تي مان شاديء تي ٿي وڃان چيڪ رکي بينڪ تي مان شاديء تي ٿي وڃان جيڪي ڪلهه ماري ويا پلاند وٺڻ وڃان. چاچي ٻڌ ته اهو ديڳ تي ڪنهن کي ٿا ويهاريو؟ الائي مردن جي پاسي هوندي، قربان مرضي وارو آ پاڻ ويهي جان ٻئي ڪنهن کي ويهاري. پوئين ڀيري به ڀريل ديڳ موٽي آئي ته ٻوٽيون نڪتل هئس. الائي ڪهڙو ماء جو پٽ ويٺو هو. جيئن جو خبر پيس اندر گوڙ شي ويو ۽ شادي نه ٿي شي ته نڀاڳي ڄڻ وارو وريو، چونڊي چونڊي ٻوٽيون ڪڍي ويو. مان کي ڪر دل ۾ آيو ته پڇان ديڳ تي وڃي ڏسو ته سهي وئي ڪه نه بتي. پوء سوچيم ماڻهو ڇا چوندا ته گهر ۾ هي هيڏو مسئلو شي ويو آ ۽ مائي کي ديڳ جي لڳي آ. اسان کان ته امڙ هر شيء وسري وئي. او مان کي پنهنجي پوٽي جي ڳڻتي کائي وئي. تهان او پيٽي. ها او اسان پيٽي هون باقي تهان کي ته الله رکي. ماني ته گهر ۾ جهڙو به ته تنهنجو هوندو آ جيجل. تهان به ته انصاف ڪنديون آهيو نه. او اوندهه گگهه ٿي ويندي تڏهن به تهان جو اهو رڌ پچ پئي هلندي. منجهند جو لولو هيترڙو هڪڙو ٿي کاوان پئي. انهي تي سڄو ڏينهن هلان ٿي. رات جو به دير سان جو ملي ته پوء ظاهر آ بک تي ته انسان ڳالهائيندو نه. چاچي الله الله ڪر پورا 25 گرهه ٿي هڻي. خداء مان جو شرو ڪندو جو مان جا زنب ٿيون ڳڻيو توبهه. اسان کي مڙ ڪو شوق ڪونهي پر ڳڻيون ٿا ته تون مڃين ئي نٿي. جي کاوان به اٿي ته نوجوان ٿي ڪيان مان جي ٻچن جي ڪئي ڪمائي آ تهان جي ٽوئي ڇو ٿي سڙي. اسان جي ٽوئي تنهنجي کائڻ ۾ نٿي سڙي، پر جڏهن کائي ۽ نٿي مڃي نه، پوء اسان جي ٽوئي کي باهه ٿي لڳي وڃي. ائي ليڙي اباڻي سڙي وئي، سڙي وئي، اباڻي اباڻي سڙي وئي، سڙي وئي. جلدي ڪر مشڪرائڻ، پنهنجي پر ۾ ڀوڳ ٿي ڪري مون مل. اها سائين ڀرڳڻ اصلي دل ٺاري ڇڏيندي. دول وڄي دوسو نه نچي ڪري مان دوسوئان ڪري دول تي مست ڪري. مائي گهور ڌور ڪجانء متان شوم ٿي ويهي رهين هڪ ته تون کائڻ جي به ڪني آ ۽ ٻڪ ڀري ٿي ڀت کائين. ڏنو ئي نه کائڻ جو ميڻو ڪري انهي جي ڪري مان فنڪشنن ۾ ناهيان ايندي ڪري. بنا سڏ جي ڀڳي بيٺي آ وري ڀئي مان فنڪشنن ۾ ناهيان ايندي. تنهنجي مرضي ته نه اچان ڇا ڪري. اڪيلي ويٺي تاڙيون وڄائيندي آ ڪري ڪوئي ڪونه ايندو ڪري ٺلهي ويٺي هوندي آ ڪري. تون نه آئين به ته خير ٿي پوندو. نڪاح ته ملان پڙهائيندو توکي ڇا جي مڳي آ. مانکي ڳوٺ وارا جا حق ٿا مارين ڪري نه ته اها زبان مان وٽ به آهي ڪري. چڱو ڀلا تون گهور نه ڪر کڻي ٿورو رونشو ڪر ته ڄاڃي کلن ڀلا. مان ڀلا گهورارو آهيان ڇا ڪري جو وتان رونشو ڪندي ڪري. ڀلا جي رونشو ڪيو به ته ڪهڙي آفت اچي ويندي. هي وڏا وڏا اداڪار به ته ٽي وي تي رونشو ڪندا آهن نه. مان کي شرط قبول آ ڪري پر مانجي به هڪڙي شرط آهي ڪري. ڪهڙي؟ نه گهور ڏيندس ڪري نه منهن ڏساڻي ڪري. نه ئي ڪو ڏاج جا ڪنڍي ڏيندس ڪري. مان کي ڀت جا ٻه ڊيش منهن تائين ڀريل ملندا ڪري جنهن ۾ ٻوٽيون بي حساب هونديون ڪري. گهر کان وڏي ٿيلهي ۾ ڀت ڀريل ملندو ڪري، روشو ڪندس ته گهور به مانجهي ٿو ڪري. اهو هڪڙو شرط آ، 33 سالن جي ڄمار ۾ ٿوڪون هڻائي، ڇا سکيان اڄ تائين تون؟ پنج فوٽ قد ۾ لتر ۽ بقايا ڇهه انچن ۾ ڀتر ريلو ڪرئي. نٿو کپي اسان کي اهو منورنجن. ڀلا رعايت ڪيانء ڪري. تون مفت ۾ مهانگي آن. سوچڻ جو ٽيم ڏيانء ڪري. نٿو کپي، ٽري ٽارو ڪر. چڱو تنهنجي سر جي خاطر مان شادي ۾ رونشو ڪندس ڪري يي ديواني مستاني هو گئي ڪري مين ناچونگي مين ناچونگي ڪري. ٻن دلين جي وچ ۾ ڪو شيشو ڀڳو آ ڇا جي ڪري ديوانا توکي ڪارو وڳو آ ڇا جي ڪري ديوانا توکي ڪارو وڳو آ ٻن دلين جي وچ ۾ ڪو شيشو ڀڳو آ ڇا جي ڪري ديوانا توکي ڪارو وڳو آ. گهوٽ جا لٽا موڪليو، شرشودي ڪرائيندا نه مڙد. ڏاڏي مان لٽن ۾ اڳٺ وجهي، سرمو، سرائي، رومال، پونڊ، نئين گنجي رکي ڇڏيا آهن. هاڻي کڻڻ ته هو اچن نه. ايندا پاڻهي. اڌو چولن وارو ديڳا ڪهڙو تون ڪوڪڙ ٿو وجهيس. مان سمجهان ٿي اڌو پر ڪجهه رعايت ڪر. تيل چڙهي وئي آ ته مان چاڙهي آ ڇا تيل؟ جيڪا ڳالهه ڪر چي تيل چڙهي وئي آ. بس پوء شادي ڪينسل ڪرايوس تيل چڙهي وئي آ ته. نه تون به حد ڪيو آ، چوان ٿي ڪجهه رعايت ڪر ڪجهه رعايت ڪر ته تون منهنجو ڳالهه سمجهين ئي نٿي. ماڻهو کلائيندين ڇا معتبر؟ ڇولن وارو ڀت کائي سڄي عمر ڪا اهي مايون مان کي مهڻا ڏينديون گلا ڪنديون. مايون گلا ڪن ٿا ته ڪن، مان وٽ به هوندي ته مان ڪندومانس نه. گهڻو نٿو ڪري سگهين به پنج ڪلا گوشت وجهائي. هاڻي هڪڙو ڪم ڪر، تون منهنجو ران وڍي اهو وجهه ديڳ ۾. تو وارو حرام گوشت کائيندا ڇا ماڻهو؟ الائي گوشت گوشت ڪرين ٿو. دبئي ۾ اڍائي لک آندم، 20,000 به مس بچيو آ وڃي ڏينهن ٻه ترسيم اهو به ختم ٿي ويندو. موٽ جو ٽڪيٽ به ڪفيل کي ايلاز منٿ ڪرڻو پوندو. اسان ته اهي واڱڻ ۽ ٻٽالون ٿا کائون. اهي ٻه لک الائي ڪنهن کي چٽايا ٿي. توهان جي سر تي خرچ ڪئي آ. کارائي دل پسند کي، نالو اسان جو. مٿي ۾ سور ڪنهن کي پئي پئي. هوٽل تو گهاٽي کير وارو چانهه ڪنهن کان پيو اچي. يا مون کي سوڙ ڪنهن جي کي پئي ٿئي. بوتل ڪنهن کان پيو اچي. ڪڪڙ جو ران نه سيني وارو ٽيڪو وٺيون اچجانء. اهو فون تي مان کي ڪنهن چئي. هڪ ٻه چڪر بخار ۾ پئي هيس. ڪجهه ڪونه پيو وڻي ته چيم ڪجهه وٺي ڏي ته کاوان ته هيانء کي ڪجهه ٻل ٿئي دوا کائي وٺان. هڻ وري ماتي. پاڻ پيٽيان، سيوهڻ هلايس ته نه ڇڏين پيو لائي واري کي، نه ڇڏيئي ڀڳڻا، ڇولا وٺي تون پيو کائين، چپسيون، جوس، جيڪو رستو هليو آن ته بس هيئي، چرندو هليو آن، ٻه لک به ائين ريوڙيون نقل ڪري کاڌا هوندئي نه. ريچ کي شين ۾ پئسا ويندا آهن ڇا؟ بوتل، ٽڪو، چانهه جو ڪوپ، نيٽ ڪريم، اصلي ٻرو ته اهي شيون ٿا ڏين. توبهه! هڪ ٻه دفعو بيماري ۾ تکو کاڌم ته ڄڻ تنهنجو هيانء تي اهو تور ٿي بيٺو. ڳائين ٿو پيو. ٻيهر کڻي مرندس به نه توکي ڪونه چوندس. تکا ٿي کاوان، بوتلان ٿي پيان، معتبر مان کان آڻيندو آ نه. مهرباني ٿيندو تنهنجو. ڪنوار جو لاون وارو جوڙو ڪاٿي آ؟ پوئين دفعي جو ڏئي آيا هئاسين جيجل. الائي امان اسان جو دماغ ڪجهه گهٽ ڪم ٿو ڪري. ڪنڍيون ياد ڪري کڻجانء. ڪنڍيون، مٺائي، ڏاجي واري پيٽي ۾ هن. چئو ڪنهن مرد کي ته کڻائي هلي. مان امڙ ڪونه ٿي کڻي سگهانء. ڪهڙو وزن اٿس آئي؟ مٿي تي سينون ٺاهي رک. وزن نه اٿس ته تون کڻي ڏس ڀلا. مان جو ڪراڙي زائفان کڻي سگهان ها ته توهان کي ڇا ڪان چوان ها. ڳوري آ امڙ، مان اڳي سهڪي جي مريض آهيان. ڪاٿي گهٽي ۾ ڦهڪو ڪيان. رستي تي ته وڏا ٽپا پئي ڏي، اتي توکي سهه ڪو نه هو، باقي هاڻي توکي سهڪي جو مرض آ. 13 تالي. پاڻ ڪيو، مان ڪو تنهنجو ٺيڪو کنيو آ ڇا؟ بس ڇڙي ٻئي کي لوڙائجانء. پوئين دفعي به اها ڪرڪر تنهنجي شروع هئي. جيستائين اها ڪرڪر نه ٿي ڪرين معنيٰ اها رسم پوري نه ٿي ٿئي. قبرين وارو ٽيڪو هجي. پوء ڏسو ٿيون پيون، نه شادي ٿي ٿئي، نه ڪو ڪم ٿو ٿئي. امان چئون به اٿا هر شيء ٿيندي تون ڇڙي چپ ڪري ويهه پر نه تون مجبور آن عادت کان جو وات جيستائين نٿو هلائين تيستائين ته توکان ڪم ئي نٿو پڄي اسان پاڻ ڪنداسين مان چوان ٿي ڪنهن مرد کي کڻائي هلندو تون بس ڪر ڇڙي الله کي مڃ. هيڏي ڪر ٻوٿ. اکيون بند ڪر ته افشان هڻائين. اهو ملوڪ آ ايڏو لالڙي ته کڻي آ. ڇوري آئينو ڪونه ڏيکارندي مانء متان پنهنجي نظر لڳي وڃئي.